أزول أزول أنسو في سون وأنسو في سون تغار سري ذاكيني بالدماغ أنت أدنى وين غفا والي إيدي بوين وصل وين لاجي كان تم دي ذاكيني ذي لميسيون إذ خدم راديو جي اس كان أنت يوغالد غف وصل فارينس نا لو بروجي غادي بوش لي ملال إي وكذب باللي اذي كمل ما تفهم ما اذا تنسل ذا شو ايدي ناشني في ملال الطاس دحريشني في ديبوين معنى نناياس او مو ادنسل ليسونسيال نبود ليسونسيال ان اكسترين ليميسيون كي يخدم من الساكيني دي راديو جي اس كا يسفهمت باللي مازال اذي كمل لو بروجي ما تفهم ما اذا سي تنسل أسنسل يمشي في ملال ذا شو إيدينا ولا زول يا زو ولا تيوك دا سلا دي نتيت شمع على دي سلا جستمون لا كيستيون كي تعجبي مليح جو بونس وزي جستمون ما تبع لا سيزون ما دينا فاضي البروجي في غادي البروجي سكو ساكن بوت خمسه لي جوور دي ليكيب بريمير من ساعه زيك 27 سكو ساكن لان دي فان كونتا لان لي جوور ساعنا الطون دو جو اتا سونور كما ناي كم طفني ناي سن بلي كواحد اللي قالت صراحه ما ندث لعبه ما تسيبوزي مي مانون لي بوتي سون تو فيت ومن بعد شنو نخلص استراتيجي نخدم سكو ساكن غادي نبود لي جون جوور لي جون جوور اسبوار ساعنا لي ليسون espoir c'est des internationaux on les prépare avec l'équipe première tellement qu'il y a 38 matchs il y a 38 matchs on a pensé qu'il a 35 à 36 joueurs on va la ligue ça a quel darwin sera 27 du coup ce que c'est guère avec les fins de contrat et quelques départs on a recruté 6 joueurs, pas plus de 10, 6 joueurs, on a opté justement pour la stabilité. On cherche toujours à avoir cette stabilité. Mais l'un des joueurs, vous dites que c'est la satisfaction, il y a c'est quoi, les exigences de l'entraîneur, sinon le projet de la formation, on l'a mis en place. La preuve, c'est que la GSK, depuis X temps, ça attend de joueurs de l'équipe nationale, ça a ségué plus de 8 joueurs de l'équipe nationale jeune. Ça veut dire qu'il y a un travail qui se fait, on a mis notre projet en place. La formation, spécialement un formateur étranger qui accompagne Mohyounsi, le DTS, la GSK, il y a un travail qui se fait au niveau des jeunes. Tu vois, on a 2 ans et demi, il ne faut pas oublier que 2 ans et demi, on a trouvé beaucoup d'obstacles, beaucoup de problèmes pour mettre ce projet en place. Ce n'est pas facile, parce que maintenant, il faut aller au terrain, l'infrastructure, ou les moyens, mais quand même, on a fait beaucoup de choses de les jeunes, de la formation. La GSK, il a 8, ça a 8 les jeunes joueurs sélectionnés. Mais il y a de l'espoir qu'il y a plus de 3 joueurs de l'équipe nationale. L'espoir qu'il y a encore les U17, les U19, et encore, il ne faut pas oublier les U14, on a une très bonne équipe, les U14 qui a un tournoi de France et l'Indie, ça a 3 joueurs de l'équipe nationale. Je pense que parce que tu as un peu de zone. إلا تسنقشا إلا تسوض باش تبدوك التكليف هاوي سينو جامي انا سورتي دو بروجي باسكو نزعب لك لو بيبليك نا إلي تري تري إكزيجون يفوز لي تيتر تو سا شتاكي تسد كان سالخدمة يا أنكور ما تسعود أن جروب نا أون إيكيب دي فوا لونترينور تيكزيج إناث دي جو دوتر جوار تي أوبليجي سني داوات لي فان دو كونترا مين سرح نسرح حسن بارابور أ لاج Encore que on a recruté, on les a remplacés par des jeunes joueurs. Voilà. Mais si on a recruté 10, 15, libéré 15, on a libéré que 5 joueurs. On a recruté 6 en senior, pas plus de 6. Le reste, c'est des espoirs pour accompagner l'équipe senior. Tu vois, le projet de Mlali Fard, le projet, je pense qu'au Ferrara, justement, أتكثر بشكل نظر كما دون البروجي سيقين كنية لا جياس كس نقصد بارابور على بانديمي بارابور على كيز ايكونوميك تو سا كمام نسيقرد أبيبرا مليار بار موا فاندينا مكسي ديجا كيك شوز دفوار un bon groupe, d'avoir des bons jeunes, tout ça, financièrement, 10 millions de dinars par mois, c'est quelque chose.
حقنا نقيم توجو دون لو بروجي مي دون سي بو دو طون توني بليك لي جوور دو لا جي اس كادلين دون لو كثويا مدنا ويثويا اجوا اللي خدنا وجوا ونسعى هذه ليكيبنا وين يفازنا فرق دي نسعى دينا باسكو نبري باريت الميركاتو ايفيرنال نسعى دي جون جوور دي جون انترناسيونال كي بوف سويا انتيغري ليكيب بروميير لا سيزون بروشين تولي ما طاس ديالين دي لا ريزيرف وكيد ذا البروجي نخدم يكون الى قشطح الوقت كوم من دو زون اي دمي نزمير هاد نفورمي 20 اتون جوور قلنا لو بروجي الي مي اون بلاس جامي بيان دو حد اتولد كوم كونتر اون امي بيان بالك بروشين مود اون دي ساعه دي مسيو يونسون دي هذا في البروجي دو فورماسيون سني نصوض شو لي ريزولتا يدن بوي صافي دو زون اي دمي كوم ميم دافوار 8 جوور اون ايكيب ناسيونال انو على العوامع دان وساعه ولا يونو جوور صافي دي يا qui se fait. Mais dit, Inch'Allah, dans si peu de temps, le courage, le khudma, la rigueur, alors, d'accord, moi, je te dis. Parce que c'est facile à se faire loin du club, surtout le problème qui se pose ici, c'est il y a la désinformation. Parce que, يوك فرينالا كو لا جيسكا ديورا لا العويس نزيك كي ني لا جيسكا سي با ان كلوب فورماتور نو جيسكا لي دون تو لي طون الى توجو فورمي سي جوا بو ليكيب بروميير تساويد سين ثلاثه ميورين يكفازن وثن تسعه هذه تربع في نس دوك ني كي دنيغ دوك ني نبغى نو لا تراديسيون سا فو دير على باز لا فورماسيون لي جون بو الكلوب باكي ديورا ديوالي تيت ديورا quand même des dominés sur l'Afrique, tout ça, parce qu'il ne faut pas oublier, ça fait 10 années qu'on n'a pas, 10 années qu'on n'a pas joué la Champions League d'Afrique, on l'a joué dès la première année, non, on l'a joué la Champions League d'Afrique, le championnat, on est classé 4e la Coupe de la CAF, je pense que on a toujours dans le projet, Inch'Allah, nous sommes comme nous, l'expérience, nous avons une vision, Inch'Allah, dans si peu de temps, divin, كون شتاكي باسكو تجمالا اتاس جينيرال باش ادناوض على امك على لو فري بروجي دنا يعني فو بوبلي لو سونتر دو فورماسيون دي غي دنا هذا الا الى اكزيست كون ميم سي مسيو سعد الرباب كي لا انونسي كي لا برونونسي جي توني ديجا دي ريونيون اي دي سان دي ديورال توجو باسكو لا تيرا سا شويه الخدمه فيك لا بانديمي كي اوت فوار تحذر يمانيس ان شاء الله بروشينمون ديس هذه ينوغوري لو سونتر دو فورماسيون قلنا دون نوتر بروجي اون جامي سورتي دون لو بروجي من بعد يا لي شوز انترن يا دي كا ان ديسيبلينير الى قرات تفضى ديسيزيون يا لي شوا دو لو شوا دو لونترينر اي يبغى دوتر جوور تو سا مي كون ميم depuis mon arrivée sous la datas les jeunes joueurs datas ils m'ont fait la chance c'est qui la canille on va s'estimer heureux c'est qu'une salle qu'un 27 joueurs une salle 36 joueurs qui peuvent jouer en équipe première voilà salam de Mashrif Mellal peut-être qu'il y a une sélection datas qu'il y a une sélection bien sûr je vais me faire zoom sur la page Facebook mais je vais vous dire mais là je vais vous dire la vidéo et la chaîne web nous allons le direct من تدذي فيسبوك عند مشريف ملال يبويد غفا تصق حريشن ما تبغى ماذا ترزوم اذا توليم ذي لاباج فيسبوك لا جي اسكا دونك راديو جي اسكا ذي اتسلم كمل عبد السلام يبويد غف قصيط يضران قارس اكو ذو غميس كومبيتيشون يسفهمت ذا شي يضران ما يلا يضرا كران زمرم ذي عنين اذا السلم ذينا خاصك ني ستاول تليفون فوني سولن كمال عبد السلام الصوت يسو دي تفغار مليح ماشي امشي في ملال ديمنا سور بلاس دونك يفرض الصوت يس اكاسي السلام ماذا نكيني ميكرو فير نكبل نيوز تلفزيون غادي يغال غير في 9 كيل ما يبغى ربي هاد قيمة ما داوير كران يسلن ودي غني ما تبغى ماذا ديكيم قيمة ديدي غاف تسعة ذا سوين غاف تسعة المنايا سنم لو برانسيب فوالا ونيني تنمير تنوين ارتوفات